ینگ وشن بلتستان وومن ٹی وی لا ہلتین یودکھن جماعت لا ن٘ی جُو نہ سلامی بلٹن پو قبول سونگشِک۔ اقدیامہ یود یدانگ جماعتی ن٘ئی پروگرام کُن ہلتین دُوکتُوک۔ دے بنا ن٘ئی فڑلُوک پو سہ یدانگ لا لیخمو لیخمو پروگرام کُن کھو رونگسے تھون چُوکپو اِن۔ گوانہ جقمان چی لا یدانگ سنا بیکھن یا دے بنا پروگرام لا ہلتین یودکھن کُن نہ تھُودلُوک گوین یود، ایشن تھد کھر گنگو گوت۔ ن٘تی پروگرام لا دیسے خش رگلُوک یقکھن کُن نہ تھُودلُوک گوانا۔ ژامژے یدانگ لا ن٘تی بلتی سکت پو نہ دریسے خش محبت یود، ن٘یا نہ دریسے ژامژے یدانگ لا خش نہ رگلُوک یود زیربو یتی فرین کُنی رولتری ن٘یا لا ن٘وزِن گوت۔ گوانا رِنگوشچن کُن رگُونی ڈرخموے وخ پو تھونس تا دوسے ڈرخمو جق پہ جق سکیدین یود۔ تا نہ پائپ کُن لا سہ گنگ زون مہ ریخسید، چھُونگ لا سہ گنگ زون مہ ریخسید۔ یا گوانا رے نہ جق پہ جق ڈرخموے لُوک پو سکید پی رولتری ن٘تانگ لا ڈرخموے شیدہ نہ سترونگ لُوکسی فری لس بزونگ اشی بے پی رگوسپا یود۔ سُوی ننگ نُو ژھونژے فُوفڑا بلبِس دُوگید، سُوی ننگ نُو ژھرمہ نسو تھون کھن کُن دُوگید، دو فری کمرونگ ترولمہ یقپی ڈرل ڈرب کُن ن٘تانگ لا بیا رگوسید۔ گوانا دینگ نُو وخسے دی لزا کھئیک پو ن٘تانگ لا چھون چی ہلچُو نہ گوت۔ گوانا اما ن٘تانگ لا ن٘تی صحت پو بیورمہ یقپا فری صفائی سنگ خیال یقپا رگوسید۔ زگو بربن گنگمہ پلاسٹک تنگسے یا ن٘تانگ سی بن بیاسے ٹُوم چدے بالکل نالجونگ خلُونگ کھوانگ مہ یونگما بیاسے دُوکپا نہ چا زیربا نہ دی رگُون وخ لا ن٘تانگ گنگمہ کمرہ چِنگ دُوگید۔ کمرہ چِنگ ن٘تانگ زب تھُونگ بید، کمرہ چِنگ ن٘تانگ نِ٘ت لوغید، کمرہ چِنگ ن٘تانگ بخاری لہ دُوگید۔ گوانا دے وخ لا ن٘تانگ لا چھون چی یا احتیاطی تدابیر کُن اختیار بیا رگوسید، چھون چی ن٘تی صحت پو بیورمو یقپا فری ن٘تانگ لا صاف ستھرا دُوکپا رگوسید، صفائی خیال یقپا رگوسید۔ گوانا دو سونگ نہ ن٘تی صحت پو لا سترونگ لُوک تھوبی۔ دے بنا یدانگ لا بیا یودپی جو یو اِن کہ دی رگُون وخ سی لزا کھئیک پو ن٘تانگ لا رگو ترونمو یقپی چِگنگ کُن زا رگوسید۔ گوپا زمانی ن٘تی اتا اپونگ سی یا پھڑِنگ نہ، ہرژُون نہ، اوسے پھڑِنگ نہ، دی چِگنگ کُن ژھن لا رگُون وخ لا ژھن پو تھقرِنگ گوانا گنگمہ چِک چِگی در اوت لہ گویدپا دوسن تا موبائل نہ، انٹرنیٹ نہ، ٹی وی نہ، دے زمانی نُو دے چِگنگ کُن میدپا ن٘تانگ خش محبت یودپا، چِک چِگی در اوت لہ گویدپا، ن٘تی رگلفی وخ کُنی کڑونگ تنگیدپا، زدرُونگ چی تنگیدپا، یا لالٹین کھورے ن٘تانگ گنگمی ننگ نُو یا باری باری ریس ریسی کھہ ن٘تانگ اوت لہ گویدپا۔ ژامژے گشا خش نہ رگلُوک کُن محبت کُن ن٘تی بری نُو یودپا۔ تا کُلے کُلے دی سائنس نہ ٹیکنالوجی دور پو تھونما نہ ن٘تانگ چِک چِک نہ تھقرِنگ سونگ۔ ن٘تانگ سن٘یان دُون فیوق پھڑی ڈرومی سمی نہ تھقرِنگ گوا یودپو ایکھہ یوق۔ ن٘تانگ ننگ ننگجونگ دُوکسے کھوانگ سنگ گنگمہ سو سوسے موبائل کُنی نُو ن٘تانگ مصروف دُوگید اور ن٘تانگ چِک چِک پو لہ سنگ وخ مِنما یودپی ن٘تی چھن لا وخ نمزہ مید۔ گوانا دے رگشس نہ رگچن وخ کُن یا ن٘تی جق کُن دونگ ن٘تی نہ رگل سونگس۔ دوسے ن٘تانگ لا یدانگ لا بیا یودپی جو یو اِن کہ ن٘تانگ لا دی رگُون وخ سی لزا کھئیک پو رگو ترونمہ یقپا فری ن٘تی دیسی چِگنگ کُن بزانگمہ زاچس کُن زا رگوسید۔ ن٘تی چُولی مار، ن٘تی کارفو مار، یا ن٘تانگ سی ن٘تی ستروب بلے، ٹرو بلے، نس بلے، یا سترب کھُر، یا دی ژوخپو ردُونگفی بلے، پوپودی بلے، چی مید ن٘تی خدائی شزدے ن٘تی بلتی بزانگمہ زاچس کُن ہرژِسے تھن٘ا مہ کھیر۔ دوسے ن٘تانگ سی ہرکیانگ بازاری چِگنگ کُنِنگ نُو یا ہوٹل کُنِنگ گوید، کیفے شولسید زیرے دیکھہ گوید، بازار سونگسے زا یودپو لیگی کھوانگ ن٘تانگ سی فخر بید، ن٘ر بید۔ دوسے ن٘تانگ لا دنیائی ند ژھد گنگمہ برانگسید۔ کینسری بیماری دوسے زیرید کہ ن٘تی رانگمی بلتستانی نُو عام سونگسید، شوگر نہ، بلڈ پریشر نہ، ہارٹی مسئلہ نہ، یا دوسے چی ند مید معدی بیماری نہ، جگری بیماری نہ، گردی بیماری نہ، ن٘ی صحت پو لیخمو یود، بیورمو یود، ن٘ا ٹھیک سر یود زیرکھن چی کھوانگ ن٘تی علاقی نُو دوسے سُو کھوانگ تھونگما مید۔ دی گنگمہ چِن ن٘تانگ پھیرول نہ اونگمی چِگنگ کُنی کھہ سکیدے ن٘تی غدیانگ پو یود۔ ن٘تی بزانگمہ زاچس کُن تبا ژھدس، گیدپا ژھدس، زا ژھدس، تھُونگما ژھدس، دو بیسی ن٘تانگ لا دنیائی ند ژھدی ن٘تانگ لا ن٘تی رگوے نُو برانگسہ بیاسے یود۔ ن٘تی رگلفی وخ کُنی نُو ن٘تی اتا اپونگ سی یہ چِگنگ گنگمہ گیدپی اِنپا یا چِگنگ گنگمہ ن٘تی ننگ کُنی نُو کولبی اِنپا۔ دو سی ژھری مو گویدسُوک۔ لو دوسے ن٘دانگ ہلتس نہ ن٘تی گوپی کھی زمانی ژھرمہ شیس یود کُن ن٘دانگ زیرید کہ لو 8، 8 نہ لو 10 حساب پو کھونگ ژھرِنگ سونگسے کھونگ دخسن تھونی منپو خدائی شزدے کھونگ ژھری مو سونگسے یود۔ گوانہ ن٘تانگ دوسے ژھیکُٹ ژھیکُٹ گوے وجہ پو سہ یو اِن کہ ن٘تی صحت پو بیورمہ میدپی رولتری اِن۔ ن٘تانگ ن٘تی بزانگمہ زاچس کُن مہ زوسپی رولتری اِن۔ ن٘تانگ بازاری چِگنگ کُنی کھہ سکید غدیانگ یقسے ہوٹلی زان کُنی کھہ، ہوٹلی فچوسپی چِگنگ کُنی کھہ، بازار فچوسپی چِگنگ کُنی کھہ۔ دیونگ ن٘تانگ سی دے چی ہرکِم مرکِم بیاسے یودپی چِگنگ کُن زوسپی رولتری دوسے ن٘تانگ لا ڈرخمو سہ تھیاقپا مید، ن٘تانگ لا ژھد پو سہ تھیاقپا مید۔ اور ن٘تانگ دوسے ندپی تھِنگچا سی کھہ فوقسے یود۔ دو فری یدانگ لہ بیا یودپی جو یو اِن۔ دی رگُون لزا کھئیک پو ن٘تانگ خدا شزدے ننگ کُنی نُو بخاری لہ مہ تنگسے یا بخاری بی کھہ فتیلہ چِگی نُو ن٘تی یا بزانگمہ زاچس کُن کولین ن٘تانگ سے زا رگو ترونمو یقپا فری ن٘تی فُوفرونگ لہ سہ، ن٘تی ننگ نُو یودپی ژھرمہ لہ سہ، بلبِس کُن لہ سہ، دی چِگنگ کُن دے بنا ن٘تی سکمبو فخمُول کُن کوتے بیاسے بخاری کنڈری کوار کھورے، ہرژُوی مُورین پھڑِنگ چی زین، یا ن٘دانگ سی ن٘تی اوسے پھڑِنگ چی زین، یا ن٘تی پھڑِنگ چی سکولے پھڑِنگ چھُوی تھُونگین دُوک نہ ن٘تی صحت پو ژامژے بیورمو کھٹید اور ن٘تی رگو ترونمو یقپا فری ن٘تی بزانگمہ زاچس کُن اِشِن ژھا ژھا اِن۔ چُولی مار پو یانگ ژونگسے تنگسے نہ بازار نہ پکوان کھیونگسے کولید۔ کارفو مارپو یانگ ژونگسے تنگسے نہ بازار نہ ڈالڈا نہ جونگ کھیونگسے کولید۔ یا دے نہ ن٘تی ننگ نُو خسوس پی بیانگو سے تنگفی بیابجون پو یانگ بازار دیسی انڈو ژونگسے تنگسے نہ یانگ سی بازاری بیابجون کُن کھیونگسے کولید۔ اِنی مین جو۔ ننگ نُو یودپی دیسی اون٘و ژونگسے تنگسے نہ بازار نہ پوڈری اون٘ا کھیونگسے کولید۔ دو سی ن٘تی صحت پو ن٘تانگ لہ گنگمہ پو دونو جان ہے تو جہان ہے زیرے یود۔ گنگمہ پو دونو ن٘تی ستروق پو اِن، ن٘تی صحت پو اِن، ن٘تی فُوفڑونگ صحت پو اِن، ن٘تی ننگ میونگ صحت پو اِن۔ دے پی لزا لہ یونگ اِن۔ ن٘تانگ لہ ن٘تی ننگ فُوفڑا نہ ن٘تانگ گنگمہ زوسے ہلقپو یانگ بے شک ژونگسے تونگ۔ لیکن زیربا نہ گنگمہ پو دونو ن٘تی ستروق پو اِن، ن٘تی صحت پو اِن۔ گوانہ یدانگ لہ بیا یودپی جو یو اِن، دی رگُو لزا کھہ یِک پو، ن٘تی بزانگمہ زاچس کُن کولبی، ژوے، تھونگمی، زے، کھرالُوک بیاس نارے نہ، انشاءاللہ ن٘تانگ لہ دی ڈرخمو شیدہ نہ سترونگ تھوب اِن۔ صرف بخاری لہ مے ژا تنگسے ژھو سکورفی کھہ، یا نہ ن٘ا لہ رگو ترونمو گوے مین، یا نہ ن٘ا صحت کھٹ پی مین، یا نہ ن٘ا صحت کھٹ پی چِگانگ کُن، زاچس کُن، یا نہ ن٘ا لہ زا رگوسپی اِن، کولبہ رگوسپی اِن۔ دوسے ن٘تانگ لہ ہلتس نہ ہسپتال کُننگ کامہ تنگسے مید۔ دنیائی ن٘تی دوسے گومبا گومبی کھہ ڈاکٹر کُنی سی کلینک کھرولسید۔ کلینک کُننگ نُو کامہ تنگسے مید۔ دے حساب پو ن٘تی یا علاقے نُو ن٘تی یا شربہ ن٘دانگ ستس نہ ژامژے مطلب بیماریوں نُو مبتلا یود، ژامژے ند ژھد کُن فوقسے یود کہ ڈاکٹر کُن لہ ہلتسے ہلتسے ژھنی 12 بجے تک کھوانگ سہ ڈاکٹر کُن کلینک کُنی دُوک نہ ہلتسے تھن٘ا می کھیربا سونگسید۔ دی گنگمہ ن٘تا ن٘تی لقپی کھہ ژلے کھیونگمی ند زیرے یودپی اِن۔ ن٘تا ن٘تی لقپی کھہ ژلے کھیونگسے، ن٘تا ن٘تی لقپی ہے ن٘تی رگو لہ مہ ہلتا، ن٘تی صحت پو لہ مہ ہلتا، ن٘تی زاچس تھونگچس خیال مہ یقفی رولتری دِرِنگ یانگ نہ ن٘ا ندپی تھِنگچس کھہ فوقسے یودپی اِن۔ گوانہ ن٘ئی فرالو پو یو یودپی اِن ن٘تی علاقے نُو ن٘تی معاشرے نُو گوین یودپی پھبلن بُوتھل، ن٘تی صحتی لوکسی نُو، ن٘تی ماحولی لوکسی نُو، ن٘تی ننگ کھنگمی لوکسی نُو، فُوفڑونگ تعلیمی لوکسی نُو، گوانہ یدانگ لہ ژھوربین مہ یودپی فرالوک بین دوکپی اِن۔ غدیانگمہ یدانگ لہ ن٘ئی کڑونگ خومی شیس، اور دی کڑونگ کھہ عمل بیا یودپی فرالوک بیک۔ دو سونگ نہ انشاءاللہ اونگمی وخ کُنی نُو ن٘تی صحت پو بیورمو کھڑُوک، ن٘دانگ صحت مند سونگ نہ ن٘تی معاشرو صحت مند گوین۔ معاشرو صحت مند سونگ نہ ن٘تی علاقو لہ تھوسلُوک تھوب اِن۔ علاقو لہ تھوسلُوک تھوبا نہ ن٘تانگ لہ سہ تھوسلُوک تھوب اِن، ن٘تانگ ترقی یافتہ یُول کُن نہ یا برابری نُو ن٘تانگ لہ لنگفا ینمی اِن۔ دو فری یدانگ گنگمہ لہ بیا یودپی جو یو اِن، ن٘یا سی ن٘ئی پروگرام کُنی رولتری، یدانگ لہ دی لیخمو کڑونگ، فنمی کڑونگ تھون چُکپا یودپی فرالوک بین دوکپی اِن۔ انشاءاللہ یانگ جق چی کھہ یِکی من نہ ن٘یا وخ نمزہ نہ تھیسے، دے بنا ن٘تی جق کُنی مناسبتی کھہ، وخ کُنی مناسبتی کھہ، ن٘تی علاقے نُو معاشرے نُو گوین یودپی بُوتھل پھبلن کُنی حسابی کھہ فرالوک بین دوکپی اِن۔ یدانگ لہ پروگرام کُن تھون چُکپا یودپی، غدیانگمہ یدانگ لہ ن٘ئی دی پروگرام کُن لیخمو شیسُوک۔ یدانگ لہ لیخمو شیس یا مہ شیس زیربی لوکسی نُو یدانگ سی ن٘ئی بلتستان وومن ٹی وی پیج پو لہ یدانگ سی لائک بیس، سمزون ٹائپ بیس، ن٘یا لہ پوسٹ بیوس، ن٘یا سی یتی جلتہ مشورہ نہ ہلتین چی پروگرام کُن یدانگ لہ تھون چُکپا یودپی فرالوک بیک۔ دی پیج پو ن٘تانگ رانگ یُول بلتستانی اشے نُو فری کھرولے یودپی اِن۔ گوانہ یتی گا قسمی اشکفلس چی یود نہ، گا قسمی مسئلہ مسائل چی یود نہ، گا قسمی یدانگ سی لیخمو لس چی بین یود نارے نہ، دے لس کُن ن٘ون چُکپی سترول چی اِن۔ بلتستان وومن ٹی وی ن٘تی رانگ یُول بلتستانی اشے نُو نہ یومبو نہ یومبو یودپی اِن۔ ن٘ا لہ اجازت چھزدے بیوس، یا جو خدائی فقری۔